اپݨا دشمن سمجھ تے مارو۔ فی الحال تاں سینئر دی نا بحث چلدی پئی ہے۔ السلام علیکم دوستو، میں محمد انس، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ایم اے خان۔ تے اڄ دا مزیدار ولاگ کریندے ہیں شروع۔ جیڑھا ساݙے چینل تے اڄ نویں، ساݙے چینل کوں مارے سبسکرائب، کرے لائک۔ تے اڄ دے ولاگ تہاکوں ہوسی مزہ، کیونکہ ساݙے اڄ انعام تقریب، دعا کرو میکوں وی کوئی انعام مل ونڄے، لیکن ہے مشکل والی ڳالھ۔ مارکا اڄ دوست میݙے آئے ودن، اڄ لیکچر کائنی، لیکن انہیں کوں میں سݙوا کے ݙیندی ہاں۔ اے ہݨ میݙے نال بھڑدے ٻیٹھن جو ساکوں کیوں سݙوائی۔ 2 ہفتے مسلسل میں کلھا ودا رہ ڳیا، ایں واسطے میں انہیں کوں سݙوا کے ݙیندی۔ اپݨی مستی اچ مست ہن۔ میرے نا۔ کوریج کرݨی ہے۔ اسے سیلفی سٹک صرف میں تیرے واسطے گھندا۔ اوہ، thanks اے لاٹ یار۔ میں کروا ݙتا نے یار۔ کیوں؟ کیا کیتے نے؟ تساں ساݙے ڳل دی عزت لٹ کیتی ہے۔ ایسا کوئی عزت نہیں لٹی۔ چھوہر کوں آکھیا سی، میری بات سنو، چھوہر جانے، تمہیں تمیز نہیں، تمہارے گھر ماں بہن نہیں ہے۔ اور یہ کہہ کر چلی گئی، اس نے اپنی بے عزتی۔ اوئے، یہ بات اب یوٹیوب پہ بھی جائے گی۔ کتابی میلہ لڳدا پئے، جونیئر آہدا کتاباں گھنسوں۔ اساں اپݨے سیمسٹر دے نسے چیندے لائبریری اچوں۔ الحمدللہ کݙاہیں موقع نہیں آیا جو اساں ہنیں نال وی کݙاہیں تصویراں بݨوا گھنوں۔ باقر دا چلا ڳئے۔ موئے موئے۔ اے سینئر دا رش ݙیہدے پیو۔ انہیں دی پوری کوشش ہوندی ہے جو اے ٹرافیاں ساݙے تاݨی ہی رہ ونڄن۔ آرگنائزر جیڑھے ہوندن نا، انہاں کوں ملدی ہے شیر۔ فی الحال تاں سینئر دی نا بحث چلدی پئی ہے کہ میݙا ناں نہیں ملے گا، صرف شیلڈ واسطے بھڑے پئن، باقی کم کہیں کہیں نہیں کیتا، یقین کرو۔ او کتا کم ہے آرگنائزنگ، قسم ہے خدا دی۔ میکوں ڈپارٹمنٹ نہیں بݨاݨے ݙیندے، واسطے میری ولاگ اچ ہی ایڈ کر میکوں۔ جے کو گھر دال نہیں ݙیندے واسطے میں انٹرویو ݙیندا۔ آ ڳئے۔ چیئرپرسن میم فرزانہ دی انٹری۔ مارکا ساکوں تاں کائنی ملی، لیکن ساݙی کلاس دی ݙو گرلز کوں اے ملی ہے۔ حالانکہ او ہن ونر اپ، لیکن اتھاں ٹرافی تے رنر اپ لکھ ݙتے نے۔ ٹرافی ساکوں او ݙتے نے 500، اگر ڈھہہ پوون تے ولا شاپر پاوݨے پوندے نے۔ مطلب، ہاں۔ میرے کول تے حساب دے نال ٹرافی ݙتے صاحب۔ ہاں۔ تے یار اگر ہک دوست ملیا، اگر او ساݙا ولاگ ݙیہدے نا، او آہدے یار ماسک لہا تے ویڈیو بݨائی کر، کیونکہ لوک تیکوں پہچڑیندے۔ یار میری تھوڑی طبیعت ناساز ہے، ایں واسطے میں ماسک پئی وداں۔ تے باقی لوک ایویں وی پہچاݨ گھندن۔ تے جیڑھے جیڑھے ساݙے چینل دے اتے نویں آؤ، او ساݙے چینل کوں مارو سبسکرائب تے کرو لائک تے کرو شیئر۔ شیئر والا بٹن کوں تے سبسکرائب والے بٹن کوں اپݨا دشمن سمجھ تے مارو۔ ٹھیک ہے، اساں اڄ دا ولاگ اتھیں کریندے پئے ہیں اینڈ۔ ساکوں ݙیو اجازت، اپݨا خیال رکھیسو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔